اے ہیڈ پنجند دا علاقہ ہے۔ ایندی تحصیل علی پور ہے، ضلع مظفر ڳڑھ ہے۔ تے ایݙے ہک ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، جیرھے پاسے میں لتھا وینداں تلے۔ میں کݙوک دا سوچیندا ودام جو ہیں پاسے ولاگ بݨیساں۔ ہاں دوستو، ہک بندہ میکوں آکھے پیا، ہک کیا ڈھیر سارے بندے کمنٹ کریندن جو بھئی یار توں ایئیں بھڄدا ودیں، دھرکدا ودیں، ملݨا تیکوں کجھ کائنی۔ میں انہیں کوں آکھݨا چاہنداں جو بھئی اے ہوندے نیت دے اتے۔ میں ضروری نہیں جو بھئی میں ہیندے پچھوں بھڄدا رہواں تے مثال طور تے میں پیسے دی لالچ دے وچ، میݙا اپݨا ہک شوق ہے، میݙا ہک جذبہ ہے، جنون ہے۔ میں آپ وی خوش رہݨا چاہنداں جیڑھی زندگی ہے، ݙوجھیں کوں وی خوش کرݨا چاہنداں۔ بقایا میݙے چ نہ کوئی لالچ ہے، ایں دور دے وچ کوئی ڳالھا کائنی، ہر بندہ سیاݨا ہے۔ او ݙیہدا پیا ہوندے جو بھئی یارو، اے کتنا محنت کریندا پئے بندہ، اے کتنا اپݨی سٹرگل کریندا پئے تے کیڑھی بیس تے کریندا پئے، کیا اینکوں لالچ ہے، کیا ہے؟ نہیں، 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 اڄ دے دور دے وچ کوئی ڳالھا کائنی۔ آکھے یار تیݙے اتنا ویوز آ ویندن، یار میں آکھے میں ولا اوہا لفظ آکھساں، کوئی ڳالھا کائنی، ہر بندہ محنت دا صلہ ݙیندا رہندے۔ جیڑھا اگر کوئی محنت کریندا پیا ہوندے تاں اونکوں جیڑھے فالوورز ہن او وی محبت اپݨی ݙکھیندے رہندن، اونکوں ویوز ݙیندے رہندن، کمنٹ کریندے رہندن، ویڈیو کوں شیئر کریندے رہندن۔ تہاݙی مہربانی ہے، سلوٹ ہے تہاکوں۔ میں وی تہاݙی خاطر اپݨی محبت دے وچ تہاکوں علاقے ݙکھیندا رہ وینداں، محنت کریندا رہ وینداں۔ تساں میکوں ویوز ݙیندے وے، ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، مہربانی۔ ڄلدوں اے علاقہ ہے، نواں علاقہ ہے، اے تہاکوں ݙکھیندا میں۔ میں we first time آیا، انشاءاللہ تہاکوں مزہ آوسے۔ اللہ حافظ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، علاقے تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ پندھ میݙے نال تے میں پندھ دے نال، سفر میݙے نال، میں سفر دے نال، علاقہ میݙے نال، میں علاقے دے نال، وسیب میݙے نال، میں وسیب دے نال، شہر میݙے نال، میں شہر۔ زندگی دا ہک سفر ہے، میں کریندا پیاں، جیئں ہر کوئی دے حصے اچ لکھیا ہے پندھ، او میں پندھ کریندا پیاں۔ دوستو، میں ہیں ٹائم ہیڈ پنجند دے اتے۔ کافی عرصے دی میکوں ذہن اچ آ، کافی عرصے دا جو کہ ایں علاقے دا میں بݨیساں ولاگ۔ اتھاں تقریباً جیڑھے درخت ݙٹھا ہوسے نا، سکے کھڑے۔ تے ہک وقت ہوسی، اے کوئی کوں پکردے ہن، انسانیت کوں پکردے ہن، لیکن ہݨ کل نفس ذائقۃ الموت، اے وی ہک موت آکھو انہیں کوں بھائی، اے وی ہک رب دے وس اچ ہے، کوئی کوں خوشحال رکھے، کوئی کوں آباد رکھے، کوئی کوں شاد رکھے، کوئی کوں ساوا رکھے، کوئی کوں سکا ݙیوے، او رب دے کم ہن۔ دور ہوندا ہوسے، اے سایہ دار درخت ہن، پکردے ہوسن، سایہ ݙیندے ہوسن، لیکن ہݨ سک ڳئے نے شودے۔ ول وی جتنا خوبصورتی ہے، او اپݨی ݙکھیندے کھڑن۔ اے علاقہ ٻہوں خوبصورت ہے۔ میݙے ذہن اچ ہا جو میں اے علاقہ، اے وسیب ݙکھیساں۔ میں ایئں تلے لہندا پیاں، تلے آلا وسیب ݙکھیندا پیاں۔ اے وی ٻہوں پیارا وسیب ہے۔ اے دو فرسٹ ٹائم ویندا پیاں میں ایݙے، جو ایݙے کیا ہے۔ اڄ جھڑ بݨیا کھڑے، موسم وی آئی پی ہے۔ موسم دل کھسی کھڑے۔ پردیسیو، اڄ رومانٹک موسم بݨیا کھڑے رہے اپݨے وسیب دا۔ تے جھڑ بݨیا کھڑے، بادل ہن، ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی ہے۔ تے اے واقعی میکوں علاقہ بڑا ہی خوبصورت لڳدا ہے۔ ویڈیو انٹرسٹنگ تھیوݨ آلی ہے۔ ہک سکپ نہ کریسو، ویڈیو کوں توڑ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آوسے۔ کیونکہ لڳدا پئے جو واقعی ایݙے کمال دی ویڈیو بݨسے تے کمال دا علاقہ ہے۔ ݙٹھے وے سرسبزہ ہریالی، ہریالی تساں چیک کرو۔ اے کوارٹر بݨیے ہوئے ہن، پتہ نہیں کیندے ہن، اے میرے کوں سمجھ توں ٻاہر ہے، کیونکہ میں وی فرسٹ ٹائم آیا، اے پہلی دفعہ آیا۔ اے ہیڈ کنوں میں جے کہ اے مچھی پوائنٹ ہن جیڑھے اتھوں کر چڑھیا بند دے اتے، تلے لتھا ویندا تے تلے دا ماحول ݙکھیندا پیا۔ پراݨیاں عمارتاں کھڑن، پراݨے گھر کھڑن۔ ماشاءاللہ خوبصورت علاقہ ہے۔ اتنا ہی تعریف کیتی ہوئی ہے کم۔ اتھاں مکدی پئی ہے، میرے خیال ہے روڈ ویندی پئی ہے۔ اے کوئی ادارے ہن، پتہ کیا ہے، کوئی کمرے بݨے ہن ہوٹل۔ میݙا تاں ایݙے فرسٹ ٹائم تھئے آوݨ دا۔ ماشاءاللہ کافی ہریالی ہے علاقے دے وچ، سایہ دار درخت ہن۔ بابا شے دی دکان لڳی، ایویں پوائنٹ تے شے دا سبزی دی دکان ہے۔ ماشاءاللہ نیچرل بیوٹی ہے علاقہ۔ میں اے امید رکھی ودا ہاں کہ دوستیں کوں اڄ موسم وی ٹھنڈا ہے، جھڑ بڑھیا آیا ہے، تے ویڈیو وی ہوں قسم دی بݨا چاہیے۔ ایہو جہا ماحول مل ڳئے۔ اڳوں ݙیہدوں رستہ کے تک ہے، کتھاں نکل ویندوں اساں، کیونکہ فرسٹ ٹائم میں ایݙے آندا پیاں۔ ماشاءاللہ، ایݙے تاں پارک وغیرہ تے تاں یار اساں کتھاں رہ ڳئے۔ ماشاءاللہ بہترین علاقہ ہے، سوہݨا وسیب ہے۔ او تھوڑا ختم تھی ڳئے لڳدے جہاں ݙیکھو، ہاں، مک ڳئے رستہ۔ ہاں، کچا پئے، دیرے تے نہ ونڄ کھڑے۔ ہاں، لڳدا ہی ہے پینے دیرے تے ونڄ کھڑے یا گھر ہے۔ دوستو، موسم بہترین تے علاقہ وی بہترین۔ میݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ انشاءاللہ تہاکوں اڳی تے وی ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔ ایݙوں کوئی وچوں روڈ نکتا پئے تاں لڳدا نہیں جو وچوں کوئی روڈ نکتا پیا ہووے، ول وی کوشش کریندوں۔ ایݙوں آئی وچ روڈ نکتا پئے، لنک ایݙوں اے کݙے ویندے؟ ایݙے وی ماشاءاللہ خوبصورتی ہے۔ میرے خیال ہے اے دوبارہ بند تے چڑھ ویسے۔ اساں دوبارہ بند تے چڑھدوں، کوشش کریندوں، اگر رستہ ہے تاں وچوں۔ رستہ لڳدا نہیں، کیونکہ رستہ بہت ہے۔ بند ڈھیر ساری پور تے پئی ہے۔ بند تے چڑھݨ دا کوئی رستہ سامݨے پئے، ݙیہدوں اتھوں کوئی رستہ نکل آندے تاں، اگر ویندے تاں۔ اتھے یار او پراݨیاں عمارتاں کھڑیاں ہن۔ ٻہوں ہی پراݨیاں ہن۔ بند تے نہیں چڑھ سڳدے اساں۔ ایݙا پئے رستہ ݙیکھو، ہو سڳدے چڑھ وی سڳدے بند تے۔ لیکن کہنا آیا۔ دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔